توکي زماني جو قسم. ان الانسان لفي خسر بيشڪ انسان خساري ۾ آهي. الا الذين آمنوا انهن کان سوا جن ايمان آندو معنيٰ مؤمن خساري ۾ ڪونهي انهن کان سوا جن ايمان آندو وعملوا الصالحات صالح عمل ڪيا ۽ ان کان سوا وتواصوا بالحق وتواصوا بالصبر هڪ ٻئي کي حق جي تلقين ڪيائون صبر جي تلقين ڪيائون انهن کان سوا ٻيا انسان خساري ۾ آهن. حضور جو صحابي آ حضرت ابي بن ڪعب رضي الله تعالٰي عنه اهو فرمائي ٿو قرأت علي النبي صلي الله عليه وسلم والعصر مان حضور وٽ سورة والعصر پڙهي، پڙهڻ کان بعد ۾ مون عرض ڪيو ما تفسيرها يا رسول الله سائين ان جو تفسير ٻڌايو ڇاهي؟ حضور فرمايو ابي ٻڌ والعصر قسم من الله اهو الله جي طرفان قسم آ اقسم ربڪم بآخر النهار توهان جي رب ڏينهن جي ان آخري حصي جو قسم کنيو آ. الله تعالي فرمايو عصر جو قسم، ٽپهري جو قسم، زماني جو قسم، ان الانسان لفي خسر حضور فرمائن ٿا ابو جهل ان مان مراد ابو جهل آ، الله جيڪو فرمايو انسان خساري ۾ آ، مراد ان مان ابو جهل آ، الا الذين آمنوا ابو بڪر وعملوا الصالحات عمر وتواصوا بالحق عثمان وتواصوا بالصبر علي. حضور فرمايو، خساري ۾ انسان الله جيڪو فرمايو مراد ابو جهل آ، الا الذين آمنوا مگر اهي جن ايمان آندو، مصطفيٰ فرمايو، ان مان مراد ابو بڪر صديق آ، وعملوا الصالحات جن صالح عمل ڪيا، ان مان مراد حضرت عمر فاروق آ، وتواصوا بالحق مان مراد عثمان آ، وتواصوا بالصبر مان مراد سيدنا علي المرتضيٰ شير خدا آهي. چئن يارن کي مڃون ٿا نه؟ وڏي آواز سان سبحان الله چئو. اڃا زور سان چئو سبحان الله. بعض جڳهن تي بيماري هوندي آ. مان ان ماڻهن جي بيماريء کي کوليو ٿو وڃان. ڳالهه سمجهه ۾ اچي ته پلو ۾ ٻڌيون کنيو وڃجو، نه اچي ته اتي ڇڏيو وڃجو. ڳالهه روزي واري جو فقير لڪائي ڪڏهن به ڪونه ڪندو آهي، جيڪا ڳالهه هوندي وقت پيداڻ تي ظاهر ڪري ڇڏيندو آهي. هڪڙا اچن اسان وٽ رافضي، ٻيا هجن خارجي، ٽيان هجن موجادا، تفصيلي، چوٿان هجن ناصبي. اسان جو رافضين سان واسطو ناهي، خارجين سان واسطو ناهي، رافضي مصطفيٰ جي صحابه جا بي ادب، انهن سان واسطو ناهي، خارجي اهل بيت جا بي ادب، انهن سان واسطو ناهي، ناصبي مولا علي جي درجي مقام کي نه مڃڻ وارا، انهن سان به واسطو ناهي. تفصيلي اهل سنت جو جيڪو عقيدو آ، اجماعي عقيدو آ ته جيئن صحابه جي خلافت جي ترتيب آ، اسان وٽ فضيلت جي ترتيب ائين آ، جيڪو ائين نه مڃي پهرين نمبر تي ٻڌائي ته حضرت علي المرتضيٰ جي فضيلت آ، اهو تفصيلي آ. اسان جو تفصيلي سان واسطو ناهي، ناصبي سان واسطو ناهي، خارجي سان به ناهي، ناصبي سان به ناهي، رافضي سان به ناهي. مڪي جي مقام ۾ جيڪو شيخ الاسلام مخدوم محمد هاشم ٺٽوي صدق پيو اسان جو عقيدو خلاف. زور سان سبحان الله. ڊيگهه نه ٿئي مان هتان موڪلائي اڳتي ٿا هلون. ابا بغداد واري پير کي ته سڀئي مڃون ٿا نه وڏي آواز سان سبحان الله. اڃا زور سان چئو سبحان الله. غوث اعظم. جنهن جي در تان ولايت ملي ٿي. زور سان سبحان الله نه ٿا چئو. ميران پير محبوب صمداني غوث سبحاني سيدنا عبدالقادر جيلاني فرمائي ٿو، مسلمانو ياد رکو وڏي تفصيل ۾ نه ٿو وڃان، حضور جي تمام صحابه ۾ خلفاء راشدين خلفاء اربع جو شان مٿي. پاڻ فرمائن ٿا، چئني خليفن ۾ پهرين نمبر تي افضل ابوبڪر صديق، ٻئي نمبر تي عمر فاروق، ٽئين نمبر تي عثمان ذوالنورين، چوٿين نمبر تي مولا علي. اهو عقيدو تمام پيرن جي پير جو عقيدو آهي. جيڪڏهن اڄ جو ڪو پير اٿي ان جي خلاف فيصلو. اسان ان کي پير ڪونه مڃينداسون، پير ان کي مڃينداسون جيڪو محبوب سبحاني وارو عقيدو رکي. زور سان سبحان الله چئو. هت رافضيت ڪانه هلندي، خارجيت نه هلندي، ناصبيت ڪانه هوندي، تفصيليت نه هلندي، هتان سوز سنت جي اسٽيج تان ان عقيدي جي پرچار ٿيندي جيڪو حضرت ابوبڪر صديق کان هلندو اچي اڄ آ قيامت تائين هلندو آ. اهو عقيدو صرف محبوب سبحاني ڪونه ٻڌايو آ، اسان جي مرشد مولا عليء به اهو ئي عقيدو ٻڌايو اٿس. مان جيڪا تفسير آيت پڙهي ته ان سورت جو تفسير به توهان ٻڌو پر هاڻي ٿورو ڀٽائي صاحب کان ان جو تفسير ٻڌو ڳالهه ختم.